مزن وزیر ءَ ہمگرنچیں حکام ءَ پرائم منسٹر یوتھ پروگرام ءِ تہا کسانیں بیوپار ءِ واستہ وام ءِ زر 5 لکھ ءَ چہ گیش کنان ءَ 15 لکھ کلدار کنگ ءِ کڈنی داتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ چیردستی ءَ کسانیں مزنیں درجہ ءِ بیوپار ءِ واستہ جائزہ ءِ دیوان بوتگ۔ دیوان ءَ مزن وزیر ءَ گوشتگ کہ کسانیں ءُ نیامی درجہ ءِ بیوپار ءِ واستہ دیمروئی کتگیں ملک ءِ ماڈلز ءِ سرا عمل کنگ بہ بیت۔ کسانیں زالبول ءِ بیوپار ءِ واستہ ہاسیں پیکج جوڑ کنیں۔ شہباز شریف ءَ گوشتگ کہ تیوگیں دنیا ءَ ایس ایم ایز معیشت ءِ دیمروئی ءَ ہاسیں کرد ادا کتگ۔ ایس ایم ایز ءِ دیمروئی حکومت ءِ اولین ترجیح اِنت، دانکہ ملکی برآمدات ءَ گیشی بہ بیت ءُ روزگار ءِ گیش موہ ودی بہ بیت۔ مزن وزیر شہباز شریف ءَ دیوان ءِ بریفنگ ءَ ایس ایم ایز ءِ دیمروئی ءُ آسراتی ءِ واستہ حکومتی گامگیج ءِ سرپدی داتگ۔ اجلاس ءَ گوشگ بوتگ کہ مزن وزیر ءِ کڈنی ءِ سرا عمل درآمد کنان ءَ درستیں اسٹیک ہولڈرز ءِ بسا زورگ ءَ پد ایس ایم ایز ءِ واستہ وام فارم ءَ آسان ءُ سادہ جوڑ کنیں، دانکہ ایس ایم ایز وتی بیوپار ءِ گہتری ءِ واستہ وام ءِ آسراتی ءَ چہ فائدگ چست بہ کناں۔ وش نیوز، اسلام آباد۔